اے صاحب ݙیکھ سڳدے وے، اے پنجویں نمبر کھالا ہے تے او سامݨے تہاکوں نظر آندے پئے، زوم کر کے ݙکھیندے پئے، اے ترمݨ دا شہر ہے۔ ٹھیک تھی ڳیا۔ اے ترمݨ دا شہر ہے تے اے پنجویں نمبر کھالا ہے۔ اے تہاکوں نظر آندے کݙاہیں جیویں پاݨی اتھاں نہ گزریا ہوئے۔ ݙیکھ سڳدے وے صاحب، اے ترمݨ شہر کول۔ تاں انشاءاللہ اے نہر تک وینے، ݙیکھاں کتھاں ایندا پاݨی ہے۔ اے جناب عالی ترمݨ چوݨی والا پنجویں نمبر کھالا۔ تاں ایندی پوزیشن تے تساں ایندا گند ݙیکھو تے علاقہ سنڄ ݙیکھو، مکمل علاقہ سنڄ ہے۔ تے ایں جا تے ݙیکھ سڳدے وے پاݨی، پاݨی دی پھینگ وی کوئی نہیں۔ ݙیکھ سڳدے وے، اے ہن پنجویں نمبر کھالا۔ السلام علیکم، ہن تے میرے منہ کر۔ السلام علیکم چاچا، کتھاں ٻاہندے ہو؟ اساں اُنجے ٻاہندے۔ اُنجے؟ اے کتنا عرصہ تھی ڳئے پاݨی کونی؟ پاݨی اے تقریباً ترے چار مہینے تھی ڳئے، کجھ شے کائنی۔ ترے چار مہینے کول پہلے پاݨی آیا ہئی، ݙٹھا ہئی تساں؟ پہلے آیا ہے تے بس بند تھی ڳئے، تھوڑا ایویں آندے، بس بند تھی ویندے۔ کجھ شے کائنی، زمیناں ویران پئن ساریاں۔ ایں علاقے دے وݙے وݙیرے کجھ نہیں کریندے پئے؟ وݙے وݙیرے کجھ نہیں کریندے۔ ویندن گیٹ تک ویندن، کجھ جیڑھا پاݨی کوئی نہیں نہر اچ، گیٹ چا کریسن۔ بالکل۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم میرے دوستو، تہاکوں سامݨے نظر ݙکھائمی جو ترمݨ شہر کول ایں ٹائم، اے لالا، اتھاں کتنا سفر تھیندا پئے ترمݨ اݙے کول اے تک؟ 5 کلومیٹر سفر کر کے میں آیا کھڑا۔ تاں نہر کتنے دور ہے اتھوں؟ نہر اتھوں اڈھائی کول 2 کلومیٹر ہے۔ اتھاں ݙیہدے ہیں پاݨی ہے کہ کونی۔ ایں جا تے ݙیکھ سڳدے وے کہیں قسم دا پاݨی کونی۔ اے مکمل زمیناں جیڑھے نظر آندے پئن تہاکوں ویران ہن۔ تاں میرے دوستو، ایں ویران زمیناں دے تساں کے کریسو؟ چشمہ رائٹ بینک کنال دی جے تک صفائی نہیں وے کریندے نا۔ جناب عالی وزیر اعلیٰ مریم نواز شریف، شہباز شریف وزیر اعظم صاحب، مریم نواز کوں فنڈ ݙے۔ اے کے پی کے نی، اے پنجاب اے۔ پنجاب دے لوک ٻہوں زیادہ مایوس ہن۔ تاں اے تساں ݙیکھ سڳدے وے، بادشاہ وی خود، وزیر اعلیٰ وی خود، تے گورنر وی خود، ساری حکومت تہاݙا پنجاب the set up ہے۔ تے مہربانی کرو، اے مکمل ہزاراں کنالاں، لکھاں آدمی بے روزگار تھی ڳئن، انہاں دے جانور انڄ مردن، انہاں دے فصل ختم تھی ڳئن، جیڑھے یتیم بیوہ عورتاں ہن، او زیادہ مجبور تھی ڳئن۔ کہیں دی ہک ٻکری ہوندی ہے، کہیں دے مال ہوندا ہے، کہیں دی کجھ شے ہوندی ہے، ککڑ ٻچہ، اپݨا روٹی روزی او بݨا گھندے ہن۔ تاں ایں ٹائم ایں علاقے اچ پاݨی پیوݨ دا کونی، 2 مہینیاں بعد، 3 مہینیاں بعد پاݨی اتھاں کوئی آوڑدے، تاں او وی آبادی دا کونی۔ مہربانی کر کے، اے پنجاب تہاݙی ہے، پنجاب دا شان تہاݙا ہے، تاں تساں ایٹمی پلانٹ دے مالک ہیوے، دنیا دے وچ ترقی یافتہ ملک ہیوے، تاں تمام تمہارے کول سہولیات ہن۔ مہربانی کر کے کے پی کے کوں چھوڑ ݙیو تے انہاں پنجاب والیاں دے بارے سوچو۔ کے پی کے نال تاں ویسے وی تہاݙی مخالفت ہے، کے ڈی 804 نال وی مخالفت، علی امین نال وی مخالفت۔ تاں اتھاں جیڑھا وزیر اعلیٰ ایہو کہنس، گورنر ہے، تاں او پیپلز پارٹی دا، اوندے نال وی تہاݙی مخالفت۔ تاں اتھاں تہاݙی پنجاب دی حالات ݙیکھ سڳدے وے۔ اے لوگ شودے ٻہوں زیادہ مجبور ہن۔ اتھاں نالے وی ختم تھی چکے ہن۔ اتھاں جانور تاں بندے تاں بندے، جانور ہی مردے پن۔ مہربانی کر کے اے عوام دے اتے ترس کھاؤ، ایٹمی پلانٹ دے مالکو۔ دنیا دے واسطے تساں پاکستان ٻہوں وݙی شخصیت رکھدے، تے اتھاں ہک کتا مر ڳیا نا، اوندا ذمہ دار تساں وے، ٹھیک ہے؟ تاں خواجہ شہراز صاحب، میں تہاکوں اے ݙکھاوݨا چاہنداں، تساں ڄاݨدے وے، مریم نواز نہیں ڄاݨدی، ایں علاقے دے حالات نہیں ڄاݨدی، تاں تساں ڄاݨدے وے۔ جناب حافظ طاہر صاحب، تساں کروڑاں روپے فنڈ ݙتن، ارباں روپے فنڈ ݙتن، اے سیلاباں دے وچ فنڈ ݙتن، اللہ تہاݙے قبول کرے۔ تاں چشمہ رائٹ بینک کنال 1.5 کروڑ کول 1 کروڑ روپیہ جیڑھا 15 نمبر ڈسٹرکٹ کول لا کے 16 نمبر ڈسٹرکٹ دی صفائی لازمی ہے۔ تاں مہربانی کر، اے تیݙی تحصیل اور تیݙا ضلع ہے، توں علاقے دا مالک ہیں۔ اتھاں ہک کتا مر ڳیا نا، ایندا ذمہ دار تساں ہی وے۔ تاں اتھاں بندے مردے پئن، انہاں لوکاں کوں بے وطن نہ کرو۔ مہربانی کر کے چشمہ رائٹ بینک کنال دی صفائی دا کم شروع کرواؤ، بجٹ پاس کرواؤ۔ باقی جیلے او اے روزانہ دا ترٹݨ تے لیکنگ، اے ہر شے ختم تھی ویسی۔ جیلے اوندے اڳوں مٹی نہ ہوئی، 8 کول 9 فٹ مٹی پئی ہے، 7000 فٹ مٹی پئی ہے۔ تاں ایندی صفائی کراؤ، نہر وی چلسی راہندی، ایندی مٹی صفائی تھئی ویسی۔ مریم کوں نی پتہ، میاں شہباز شریف کوں نی پتہ، تاں علاقے توں ڄاݨدیں، اے ݙیکھ گھن نالے وی سک ڳئن، ایندا ذمہ دار توں ہوسیں۔ ہݨ ایں ٹائم حکمرانی تہاݙی ہے، تاں انہاں لوکاں تے ترس کر، اے لوک شودے ٻہوں سخت مجبور ہن، تاں مہربانی کر انہاں دے واسطے انہاں دا حل کر۔ گزارش ہے، ݙیکھ گھن، 25 نمبر نالا بالکل خشک تھی چکے۔ اے کیا لوک آبادیاں کریسن؟ اے کیا لوک انہاں دے ٻچے لوک روٹی کھاسن؟ تاں مہربانی کر، اے علاقہ مکمل ݙیکھ سڳدے وے، اے سنڄ تھی چکے۔ تاں ایندے ذمہ دار کون ہوسن؟ تساں ہوسو۔ کل قیامت والی واری تاں ہک ٻچہ مر ڳیا بکھ کول، ہک جانور مر ڳیا بکھ کول، تریہہ کول، ایندے ذمہ دار تساں ہوسو۔ مہربانی کرو، نہر کشے کونی، ݙیکھ سڳدے وے، بورڈ لڳا پئے، متاں آکھے جو بے غلط بیانی کریندا پئے۔ اے 25 نمبر کھالا ہے، جمعے دی ݙیہاڑ ہے، تاں مہربانی کر ایندے واسطے، انہاں لوکاں واسطے حل کر۔ توں انہاں دا حل کر سڳدے۔ اے ݙیکھ سڳدے وے، اے 42 نمبر گیٹ تے آئے کھڑے، اے 42 دا واپسی والا پاݨی ہے۔ اے انوں وی پاݨی ݙیکھ سڳدے، انوں وی پاݨی ݙیکھ سڳدے۔ مہربانی کر، عوام تے ترس کر، عوام تیکوں بڑا پروٹوکول ݙتے، تاں ایں مہربانی کر، چشمہ رائٹ بینک کنال دی صفائی کر۔ اے پاݨی اوہو 8 فٹ آندا پئے، کے پی کے تے پنجاب دی غلط بیانی نہ کرو۔ اے پاݨی 9 فٹ مٹی گزار کے آندا پئے، تاں مہربانی کر کے گزارش ہے تہاکوں۔ اے جناب عالی، اے ݙیکھ سڳدے وے، اے چڑے آلی ڈسٹرکٹ کوں آہدن، 20 نمبر، ٹھیک تھی ڳیا، 20 نمبر ڈسٹرکٹ تے اے پاݨی the position ہی نے۔ اے ݙیکھ گھنو، 20 نمبر ڈسٹرکٹ تے ایں ٹائم جتنا 42 نمبر گیٹ کول پاݨی کھڑے، ایں جا تے اوہو پاݨی کھڑے۔ ݙیکھ سڳدے وے، اے 42 نمبر تے 21 نمبر ڈسٹرکٹ چڑے آلی، جیڑھی چڑے روڈ تے ونڄ کے ڈسٹرکٹ نکدی نے، اے پوزیشن ہی نے۔ ہݨ تہاݙی مرضی دی ڳالھ ہے، تساں ہک ٻئے تے تہمتاں لاؤ یا چشمہ رائٹ بینک کنال دی صفائی کرو۔ اے گیٹ دے مطابق 21 نمبر دا ݙیکھ گھنو پاݨی، اے کتنا ونڄ کے 12 کلومیٹر آباد کریسی، ادھ کول وی تھوڑا نالا وہندا پئے۔ تاں اے ݙیکھ گھنو، ایں جا تے وی تھوڑی جئی ترٹی پئی ہے، 21 نمبر ڈسٹرکٹ دے نزدیک۔ تاں اے مہربانی کرو واپڈا، ایکوں تھوڑی جئی ریپیئرنگ کر چھوڑو۔